ابي تو مين جوان هون ابي تو مين جوان هون. واه واه، جوان هون جوان هون ابي تو مين جوان. اڃا ابو صفا جوان لڳو پيو. مون کي دعا تو جي کپي. اڃا ته ڀاڙيا ڀتا ست آيا اڳيان، تڏهن به ڪا پرواهه ڪانه، هڪڙي هٿ تي هڻي کڻي ڇڏيندوسين. ڀاڙيو ڪنهن کي چئي؟ آکيو ٿو چاهيو ڪنهن کي؟ ڇو ڇو؟ ڏس هن عمر ۾ هلڻ، ڏس هن حساب سان ٻيو وڙهڻ بڙهڻ. بابا، وڙهڻ ته هن حساب سان مل وڙهندو. ها، مل تو دعا ڪبي. مل پهرين ڇڏ، مل هڪڙي هٿ جي دس ريسم به ڀڄي، ڏس ته خبر پئي. لڳو ٿي ويو مقابلو. ٿوري سندوس نه مل هر مقابلو ڊوڙ ۾ ڪر، مقابلو ڪري ڏس ته خبر. عزت رکجو. 1 2 3 4. هتي جو مولائي ۽ امپ، ڪاڪو امپ، ٻنهي جي ريس. واه جي واه جي واه سائين واه. ڪاڪي جو ڀڄڻ ڏس. واه متو جو مولائي اڳي، ڪاڪو پٺيان. اڄ ڪمي ۽ سائي واري ريس آهي، ڏسون ڀلا ڇا ٿو ٿئي. متو جو اڳتي وڃي چڪو آهي، ڪاڪو امپ به ان جي پٺيان. اڄ ڪمي ۽ سائي واري ٽڪر آهي، ڏسون ڀلا ڪير ٿو ماري. واه پوڙها واه پوڙهو، واه جو پوڙهو ڀڄڻ. پوڙهي جو ويلي واه جو واه ڪاڪا واه، واه ڪاڪا امپ واه. متيو ڇيٽيء ۾ ريس وڌاء، ريس وڌاء، ڪاڪا وڃي پيو. رس رس متيو، ريس کي وڌاء. ڪاڪو انب رهجي چڪو آهي، متيو مولائي اڳتي بن اڳتي مٽي چڪو آهي. متيو مولائي اڄ هڪ ريس مارڻ وارو آهي پر متيو مولائي ٿڪجي چڪو آهي. هو ته ڪاڪو الائي ڪٿي رهيو. آئون ٿورو ڀلا هتي ويهي ويسائين به کان آرام ڪريان. اهڙا ڪاڪا هتي ڪڏهن پڄندا، تيسين ڪلاڪ کن آرام ڪريان. ڪاڪا الائي ڪٿي رهجي ويندا. اهڙا اسان کي جي رسن ها ته پوء ڇا کپي ها. ڪاڪو انب وري ويجهو اچي چڪو آهي ۽ متيا مولائي تڪبر توکي مارائيندو. متيو ستو آهي تڪبر ۽ ڪاڪو انب تيزيء سان نڪري چڪو آهي. متيا مولائي توجي غلطي ۽ توجو تڪبر توکي مارائيندو. متيا مولائي تون هاڻ اٿيو آهين. ڪاڪو ڏسي ڇڏ انب، ڪاڪو انب، ڪاڪو انب. بلڪل 2 ڪلاڪ جي ريس هئي، اها لائين ڪراس ڪرڻي، اڃا تائين ڪو به ناهي پهتو. اڃا تائين ريس ڪنهن به ناهي ڪراس ڪئي. ڏسون ڀلا ڇا ٿو ٿئي. هاڻ اچي رهيا آهن ٻئي. ڪاڪو اڳتي، متيو مولائي بنهه پوئتي رهجي ويو. ڪاڪو متيي مولائي جي تڪبر متيي کي ڌوڙ ۾ ملائي ڇڏيو. جڏهن ته متيي مولائي کي ڏسي سگهو ٿا، هن جي تڪبر ۽ وڏائي هن کي اڄ حد تي پهچائي ڇڏيو. نصيب ۾ ڪونهي لکيل. بس بابا. واه واه، جيڪي نه هميشه مهلتون ڦرائيندا آهن. ها، تڪبر وڏائي الاء ڇا سمجهيو ته ڪونه پڄندو. هل هل وڃ، هل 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 هل، چڙ ڪار. ڇا ياد ڪري؟ فوٽو هڪڙو اسان جو ڪڍ ٽنهي جو. هيڏانهن اچ ٿورو اڳتي ٿي هل.